و سیومی مردم کہ دو اجر کٹت کن، آ کئے؟ آ ہما مردم کہ کانت عندہ امۃ، کسے کہ آرا ببیت یک مولدے، کہ اے مولد آئی کرا پہ مولدی و پہ مالی جہت کار کنگا ہے، یعنی اے آئی دست مالی دنت کسی آرا داتی کن۔ بہائی کنگ لوٹی، بہائی کرت تو ہمائی زراں وارت کن۔ آئی ساہ مالک نہ ہے، بلے آئی جان مالک، آئی قوتانی مالک۔ نو اے مردم چون کن؟ فأدبها، ہمیں مولدا علم و ادب یاد دا۔ فأحسن تأدیبها، بہترین ادب دا۔ گپ، خبر، نندگ، پادایگ، پردہ، حجاب، اخلاق، اے چیزانی یاد داں شریں پیمی۔ وعلمها فأحسن تعلیمها، پدا وانینی تے و شر وانینی۔ ثم اعتقها، وقتی کہ یک شریں لائق و کامل مردمے کرتے، فاعتقها، پدا آرے آزاد۔ کسی آرے نہ دات کہ منی گورے اے پیمیں مولدے ہے کہ مثلاً ڈاکٹرے، مثلاً زنڈے عالم ہے، قرآن حافظ ہے، اے دگہ آ دگہ کارانی قابل ہے، نندگ، پادایگ، زبان، کلام، خبر وغیرہ۔ این کہ ایشی قیمت ہے، ایشی نہ کو، فاعتقها، ایشرا آزاد کو، برو تو آزاد ہے، مرچی و بعد تو منی مولد نہ ہے۔ آزادی کہ کو، پدا فتزوجها، پدا آرے نکاح کو۔ حالانکہ بغیر نکاح ہم آئی توانت ایشرا وتی لوگا، وتی زوجیت جاہا جاہ بدنت، وتی چک و اولادانی ماتی بکنت، لیکن اشی سرا آئی بس نہ کو۔ آئی باقاعدہ آرا آورت وتی برابرا، وتی اندازہ یا اوشتارینت و یک آزادیں انسانی کرتی و نو آرا نکاح سانگے۔ فلہ اجران، اشرا ہم دو اجر رسی۔ یکی اے مردم ادب و علم و اخلاق دیگے و دومی اجر آرا آزاد کنگ و پدا وتی سانگتا آرگے۔ سے پیمیں مردمان کہ اللہ رب العزت آیانا اجر دن دو دو بر۔ یعنی اگر چہ اہل کتاب کسے کہ اسلام قبول کن، آرا وتی پیسری پیغمبر کہ منوک بوتا، آئی سرا ایمان ہم ثواب رسی۔ بلے اگر اہل کتاب ہر کہ بوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمانی نیاو، گڑا آرا نیست اللہ دربارہ ہچ پیمیں اجری۔ آ قیامتا اللہ دربارہ کافر حساب کنگ بی تو آئی جاگہ جہنم ہے۔ اے بابت ہمارا ہمیں ترغیب و ہمیں سکین رسی کہ وتی چک و اولاداں ہم تعلیم بدیں، وتی کستر پاد و وتی غلام و مولداں ہم تعلیم بدیں۔ و اے زمانگا کہ غلام و مولدی آ شرعی اصول و طریقہ نیست۔ آئی جاگہ ہر کے گپتگ۔ آئی جاگہ ہمیں بزگیں مزدوران و ہمیں ملازمان و ہمیں کستر پادان کہ ما آئینا حقوقی دین و تنخواہی دین و آئینا کار گریں۔ اشانی سر ما ہمیں کار بکنیں۔ اشانی سر ما ہمیں محنت بکنیں۔ بوانینش، ادبش بدیں، اخلاقش بدیں و ہمیں پیمش بکنیں کہ باندا وقتی کہ چاگرد تہا ایر کپن، آیانا یک نامے و توارے و عزتے و یک اسپیتیں پچے گورا بہ بیت۔ گڑا اے خبر گوشگا بعد، ثم قال عامر، کہ مدار سند ایں، اے واجہ گوشی، بزور اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان ما شمارا گوشت گو، اعطیناکها بغیر شیء، مفتا دات ما شمارا۔ ہما علاقہ کہ واجہ نشتہ، ما ترا مفتا دات، حالانکہ پہ اے پیمیں حدیث یا حاصل کنگا مردمان چہ ہمدا مدینہ منورہ سفر کرت۔ ما چونکہ پیسری بابا تا ما شما دی کہ یک واجہے ءَ پہ یک حدیثے خاطر یک ماہے سفر کرت، تاکہ شت ہما یکیں حدیثی چہ ہما واجہ یاد گپت، ونتے و گوش داشت، پدا اشتی و آت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.